Bismillah Rahman Rahîm navê Xwedê mezin û dilovan û hemî xelk û cemawerê Kurdistanê. بۆ هەمی خەلک و جەماوەری کوردستانە خوشتوی ئەبژمە هەمیا السلام علیکم و رحمة الله و برکاته. ئەف بارودۆخی کوردستان تێڕەت بوریتن قەناعەتا من هەستیارترین و نەخۆشترین بارودۆخە و لڤێرێ هەر کەسێک دە هەلویستە خۆ وەرگرین وەس وەک کەسێک خدانێ زۆرترین دەنگ دەڤەرا بادینە و ئەمانەتێک و مەسئولیەتێک ستوێمەدا بەرامبەری وی جەماوەری و مسیند خاری بەرامبەری پەرلەمانی و بەرامبەری خەلکێکی ئەس دگەهین ماوە هەمیا ڤی سەروبەری ئەسنەی رازیمە لایەنت مە ئامادەنە حتا سپێدێ دانیشن ژبەر مەکاسبە و ژبەر کورسیا بەلێ نە ئامادەنە شەوێکی بتنێ گۆری جەماوەری بکەن و ئەڤی ملەتی نەهێلن نەخۆشی و ئەف تەنگاویەت تێدا ئەف ئەزمێت هەین. هەمی بۆ خەلکی خریا دیارە کە چەند خەلکی نیگەرانە چەند خەلکی نەخۆشە چەند خەلکی عێجزە بۆ تاخیر بۆ نەموچێتوانە بۆ نەدانا ڕاتبێتوانە بۆ ئەف قەیرانێت دارایی بۆ ئەف قەیرانێت کوڕێتوانە شەهید تێنە ماڵ ئەف جەنازە بۆ تێنەڤە ئەف بەرپرسە هەکە بەرپرساتی وایە مە بۆ محافظەی سلێمانیە شەش حەفت هەیڤا کێشا بۆ پەرلەمانی بۆ سەر بۆ پێکینانە حکومەتێ ئەف پەلە پەلە و ئەف لەزە و ئیرادەشکاندنایەک و دوو هەرێک ئیرادای دیش بشکێنیتن و ئاخفتنێت گەلەک گەلەکت نەخۆش مگولت بن. ژناف سەرۆکاتیا پەرلەمانی و لگەل سەرۆک فراکسیۆنا و لگەل حتا شلایەنە ئەس نابینم بەرپرسیارەتی تعامل گەل سەر ڤێ ڤێ کێشێتێ تەکردن و ڤی سەروبەری ئەس دەنگی خودگەهین مەهەمی جەماوەری کوردستانێ. ژ بۆ ڕازی بینیا خودێ و ژ بۆ ڕازی بینیا وانا و موقفێکی مەسئولانە ئەس تعلیق عضویەتا خود کەم بلڤی پەرلەمانی. حتا ئەف لایەنە گەهنە ڕێککەفتنێکی و توافق و بسازان کێشت خو چارەسەرکەن. چەند وەخت بچیت چەند قوربانیان بدەین مهم ملت نەبیتە قوربانی خەلکی مە نەبیتە قوربانی. ئەس هەمی نەشاطێ خۆ هەمی چالاکیت خۆ تعلیق بکەم تڕاوەستینم حتا ئەف لایەنە هەمی پێکڤە ڕێککەون توافقەکێت کەن سازەرن کەن. ئەس بێگاوی مەسئولم خۆ بەحسی خۆت کەم و ئەس بتنێ. ئەوێ دیتر دیف تێگەهشنا من یعنی ئەف لایەنە نەبەرپرسانە سەرەدەریت کەن ثقەت و گومان بۆ من هەمیادا چی بووی؟ قەناعەت من هەمایە هەرێک بریارش لای خۆ دا تشنجاتدا چێ تشتێت درست لازمە بجەوەکی هادێ جەوەکی مستەقار نەمسیقەت مایە فراکسیۆنە خۆ نەمسیقەت مایە لایەن خۆ نەمسیقەت مایە لایەن دیتر نەمسیقەت مایە سەرۆکاتیا پەرلەمانی. ئەڤە تشنجاتن ڕەد فعلن هەرێکی نەبێت خۆ بشکینیتن ژبەر هەندێ سەروبەر شۆڵ و سەنایەتە کردن. کوردستان بەرەف مەسیرێکی مەجهول دەچیتن. ژبەر هەندێ ئەس نشاط خود راوستینم گرتوژی دا تعلیق عضویتا خود کم و تعلیق عضویتا خود کم پەرلەمانی ژیدا هەرش بەر بەلکی بیتە فشارێک بەلکی بیتە موقفێکی بەرپرسیارانە ئەف خەلکە ئەف لایەنە وەلێ بکەن فشارێکی دیژە هەرێک لای خۆ بەسەر بکەتن کو البرامبەری وی جەماوەری بەرامبەری وی خەلکی هەندەیە تعبی هەندەیە وەستیای هەندەیە ماندوو هەندەیە قوربانیت دەدبووانە ئەبەدەن بێ ڕێز تعامل الگەل وی پێشمەرگەی تێتەکردن یل بەر وی گەرمێ خوینە خۆ گۆری وی ملەتی بکەتن. و سوپاسیا هەوا هەمیات کەم و بخاتراوە. بەڵێ بەڵێ شەیدا ئەوەی کە گوێت لێ بۆ ئەندامێکی پەرلەمانی کوردستانە لە فراکسیۆنی یەکگرتوو ئاماژە بەوە دەکات کە ئەو کارەکانی خۆی لە پەرلەمانی کوردستان هەڵپەساردووە و بەشداری دانیشتەکە ناکات و دەڵێت کار هەموو کار.